اور اس وقت رات دے اس پہر کریم آقا دے ذکر پاک دی محفل سجاوݨ والو، حضرت خواجہ فرید رحمت اللہ علیہ دے خاک نشین غلام خادم دا تہاکوں سلام۔ میں حضرت غلام فرید صاحب رحمت اللہ علیہ، انہیں دے فرزندگان لطیف خان سعیدی صاحب، محمد صدیق خان صاحب اور سارا خاندان، محمد رفیق خان صاحب، جناب پروفیسر عبدالمجید خان صاحب، ڈاکٹر محمد اسماعیل صاحب، مکھݨ میلے دی سرزمین دے وچ جیڑھی محفل تاجدار کائنات دی شان دے وچ، آپ دے ذکر پاک دے وچ، ذکر پاک دی محفل منعقد کیتے نے، دل تازہ تھی۔ اچھا، یقین ڄاݨو کہ میں سعید احمد کھچی صاحب کوں رستے ݙسیندا آیاں کہ 22 گھنٹے دا میں جاڳیا ہویا ہم، رات چند گھنٹے ستاں، ول جمعہ دا ݙینہہ جیڑھا ہے، ساݙے پورے وسیب دا سب توں وݙا جمعہ، کیونکہ سرکار فرید دے آستانے تے تھیندے، ول سارا ݙینہہ وی جگارے اچ گزر ڳئے۔ تے کیونکہ عاشقیں دی محفل ہے، تے میں اے سوچ کے آیا ہم کہ حاضری ݙے کے فوراً اجازت گھندی۔ لیکن اتھاں آ کے یقین ڄاݨو، جیڑھا میں ماحول ݙٹھن نا، عشاقان دے چہرے ݙٹھن۔ اچھا، ہک ڳالھ تہاکوں عرض کراں کہ کیونکہ میݙا رشتہ نسبت ایسے سلطان العاشقین دے نال ہے کہ جیندی بیٹری چارج عاشقیں دے چہرے تے۔ میں اکثر آہدا رہنا کہ دنیا دے معاملات دے اتے موبائل، فروٹ گھنݨ اچ، گاݙیاں گھنݨ اچ، دیگر معاملات وچ، سودا سلف دے وچ میں کولوں غلطی تھی سڳدی ہے، سنڄاݨݨ اچ، پہچاݨݨ اچ، لیکن یقین ڄاݨو، اے کوئی میݙے اتے میݙے پیر فرید دا او فیض ہے، کرم ہے۔ عاشق بھاویں 100 کلومیٹر جو ٹپدا پیا ہووے، میں اوکوں سنڄاݨ کے۔ کیا بات، سبحان اللہ، سبحان۔ اچھا، عاشقیں دی محفل نے یقین ڄاݨو میݙی پچھلی تھکاوٹ وی لہا ݙتی ہے، تر و تازہ کر ݙتی۔ اللہ سائیں۔ اور اے عشق دے جذبے، حضرت خواجہ فرید سائیں فرمیندن کہ عشقوں مول فرید نہ پھرسوں، روز نویں ہم چس رمی۔ اچھا، ہݨ ماشاءاللہ علماء کرام ٻیٹھن، علمی ڳالھیں، مفتیان ٻیٹھن تھئے، ماشاءاللہ آپ خود کریسن۔ میں جیڑھا تہاݙے نال 15-20 منٹ ڳالھ کرݨی ہے نا، ہوسی ساری عشق۔ کیونکہ حضرت سلطان باہو وی فرمیندن کہ غوث قطب سب اورے اورے تے عاشق وسدے پرے۔ عاشقیں دا وی اپݨا رنگ ہے نا، اے عشق تہاکوں ٻلہائی ٻیٹھے نا۔ مکھݨ ٻیلہ دے وچ خان صاحب جیڑھی محفل سجائی ٻیٹھن، اے قمقمے لئی ٻیٹھن، اور تساں رات دے 1 وڄے الحمدللہ ایویں ٻیٹھے وے جیویں ݙینہہ دے 10 وڄے ٻیٹھے۔ عشق ٻلہائی ٻیٹھے نا۔ عشق نہ ہووے تاں دل ݙاہدے ٹھڈی ہوا گھلی کھڑی ہے، درخت تلے ستے پئے ہوں، اپݨے گھر ستے پئے ہوں، پکھا لا تے۔ طبیعت ایویں آہدی ہے، عشق ٻلہائی ٻیٹھے۔ عشقوں مول فرید نہ پھرسوں۔ اچھا، ہک عاشق نے، درویش نے حضرت صاحب پچھا بھئی حضرت خواجہ فرید رحمت اللہ علیہ نے اے جو آکھے کہ عشقوں مول فرید نہ پھرسوں، روز نویں ہم چس وے میاں جی، ایندا مطلب کیا ہوسی، کیا فرمائے؟ ول فقیر نے بھی، فرید شناس ہن، انہیں آکھے بابا ڳالھ اے ہے، علماء کرام موجود ٻیٹھن کہ رحمت للعالمین کریم آقا دی ذات مقدسہ آپ 70,000 پردے وچ، 70,000 پردے۔ اور حضرت خواجہ فرید رحمت اللہ علیہ تے او کرم تھئے کہ فرمیندن، الیوم بصر حدید وے، ہر وقت یار دے دید۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، سیدی مرشدی، سیدی مرشدی، سیدی مرشدی، آستانہ عالیہ کوٹ مٹھݨ شریف۔ جیڑھے ویلے ہر وقت یار تے دید ہوسی، ول 70,000 پردہ جو ہٹسی، ہک ٻیا ٻیا، ایں سانگوں فرید سئیں فرمائے، روز نویں ہن چس۔ اور دوستو، بے شک۔ اچھا، ٻی جا تے فرمیندن کہ الف ہکو ہم بس وے میاں جی، بے تے تے دی ڳل نہ کائی، الف ڳیوم دل کھس وے میاں جی۔ سٹ گھت فقہ اصول دے مسئلے، بات بھروں دی ݙس وے میاں جی۔ ول ہک دی وی وضاحت کر ݙتی نے۔ قبلہ عبداللطیف خان صاحب، آپ فرمیندن، ہک ہے، ہک ہے، ہک ہے، ہک دی ہر دم سک ہے، جیرھا ہک کوں ݙو کر ڄاݨے، او کافر مشرک ہے۔ یار فرید سنڄاݨݨ کیتے، اے نسخہ ہک ٹک ہے۔ اللہ سئیں ساکوں کریم آقا دا سچا غلام بݨاوے۔